اسلام عليڪم استاد ساٿيو اڄ توهان جي خدمت ۾ وري حاضر اڄوڪو ٽاپڪ جيڪو آهي ڪلسٽرنگ پاليسي آهي ۽ تنظيم جي نااهلي نالائقي آهي ۽ هنن جي جيڪا ڌڙابندي آهي ان ڌڙابندي جيڪو استاد کي نقصان ڏياري ان تي ٿوري روشني وجهنداسين استاد ساٿيو ڪلسٽرنگ پاليسي سرڪار بضد آهي وزير تعليم سردار شاهه بضد آهي ته ڪلسٽرنگ پاليسي آڻيندو هاڻي هتي جيڪو آهي ڪردار تنظيم جي پيٽلف پرائمري ٽيچر ايسوسيئيشن وارن جو جيڪو جيڪو سو ڪردار اهو هجڻ گهرجي ها ته بابا سردار شاهه سان ميٽنگ ڪجي ها، سيڪريٽري تعليم سان ميٽنگ ڪجي ها، جيڪي بيوروڪريٽس اهي پاليسي تي ڪم پيا ڪن انهن کي اهو ٻڌائجي ها ۽ سمجهايائجي ها ته بابا جيڪڏهن توهان بضد آهيو اها پاليسي آڻيو ٿا ته بهتر آهي ٺيڪ آهي پر هن جي اندر ڪجهه نقطا هيئن هجڻ گهرجن پرائمري سائيڊ ۾ 50 60 اسڪولن جو ڪلسٽر ٺاهيو اي ايس ايل هب ٺاهيو انتظامي لحاظ کان جيڪو آهي توهان پرائمري سائيڊ کي الڳ رکو سيڪنڊري سائيڊ کي توهان الڳ رکو. هاڻ ان مان نقصان اسان پرائمري سائيڊ جو فائدو سيڪنڊري سائيڊ وارا کڻندا. هاڻي سترهين ارڙهين گريڊ جون سيٽون ڪريئيٽ ٿينديون. ايڇ ايس ٽي کان ايڇ ايم پروموشن زياده ٿيندا ۽ ايڇ ايس ٽي کان ايس ايس پروموشن ٿيندا اهي وري انهن سيٽن تي قابض ٿيندا. ڇو ته بيوروڪريسي جي اندر جيڪو آهي هنن جو وڏو زياده ريشو آهي ايس ايس جو. ايڇ ايس ٽي کان ايڇ ايم جيڪي ٿين ٿا اهي وري ڊپٽي ڊائريڪٽرس، ڊائريڪٽرس ايون جيڪو ڊپٽي سيڪريٽري تائين وڃي پهچن ٿا اتي ته هنن جو جيڪي ذهنيت جيڪا آهي نه اها ان شيء تي آهي ته هنن جون سيٽون وڌن هنن جو گروپ وڌي هو پاڻ کي فائدو ڏيارين سترهين گريڊ جون سيٽون به هو کڻن ارڙهين گريڊ جون سيٽون هو کڻن اڻويهين گريڊ جون هو جيڪا پاليسي سردار شاهه جيڪو آهي نه اسان جو وزير تعليم معذرت ڪيان ٿو معذرت ڪيان ٿو آئون ته ان کي ڏاهو ڪونه سمجهندو آهيان آئون ان کي درويش سمجهندو آهيان ڪنن جو ڪچو ۽ بس جيڪو دٻ ڏيو ڇڏيو ان کي بابا پرائمري سائيڊ هڪڙي الڳ سيڪشن آهي پرائمري جو طور طريقو الڳ آهي ان کي هلائڻ جو طريقو الڳ آهي سيڪنڊري جو طريقو الڳ آهي هن جو ٻار وڏو آهي هن جو ٻار ننڍو آهي انتظامي لحاظ کان به هن جي جيڪو ڍانچو بلڪل مختلف آهي پر هاڻي اهي سڄا ڪم جيڪي آهن تنظيم جي اڳواڻن جا آهن اسان جو جيڪو غلام رسول مهر صاحب اسان جو پنج سالن کان وٺي قابض آ سيٽ سان مٿان چنبڙيو پيو آهي جيڪو سائين تون مڃ ته سهي تون نااهل آهين بابا تون نااهل آهين منجي کي ڇڏ تون نٿو ڪم ڪرائي سگهين نه ڇو چپڙيو ويٺو آهين اڃا ججهو بيستو پيو ٿين اچون ٿا توهان جي ڌڙابندي توهان جي جهيڙن جي ڪري نقصان اسان پرائمري استاد جو ٿئي پيو سروس سورهون سترهين گريڊ جي خواب ته ڏيکاريو ته هينئر بجيٽ بڪ ۾ بجيٽ ۾ اهي سڀ سيٽون اچڻ واريون آهن ڪلسٽرنگ هب پاليسي لاڳو ٿيڻ واري آهي سيڪنڊري وارن کي فائدو اشرف خاصخيلي صاحب استعمال ڪري ويو سي جي پليٽ فارم کي استعمال ڪري ايس ايس جا جيڪي 2% پروموشن آهي اهي ان جيڪو سو 30 پلس ڪرائي ويو آهي اي جيڪو آهي H S T H M promotion جيڪا سي ڪرائي پئي ٿو پسي پردا هن پنهنجي تنظيم کي فائدو ڏنو آهي آئون ان حساب سان خوش آهيان وري به استادن جو فائدو ٿئي ٿو استادن کي فائدو ڏياريو پر اوور آل وڏن معنی لکين ملازمن کي هن ڌڪ هڻي رڳو جسٽ هڪ ننڍڙا فائدا وٺي ويو پنهنجي لاء وٺي ويو پنهنجا فائلون ڪڍائي ويو اسان جي نااهل ۽ نالائقن کي خبر ئي ڪونه پئي بابا توهان گهٽ ۾ گهٽ پنهنجو ڪيس تي وڙهو سيڪريٽري سان ملو ته سهي ڪلسٽرنگ پاليسي تي ڳالهايو ته سهي بابا پرائمري سائيڊ الڳ آهي توهان ڪلسٽرنگ پاليسي بضد آهيو لاڳو ڪريو ٿا ته بابا پرائمري کي پرائمري الڳ رکو توهان ڪلسٽر اسڪول جام سارا ٺاهيو ننڍا ننڍا جيڪي سيل هب ٺاهي هڪڙي ڪلسٽر هڪڙي هيڊ اسڪول پرائمري جي ۾ هڻو توهان سترهين گريڊ جو استاد جيڪو آهي سورهين سترهين جو اسان جي پرائمري مان کڻي اچو نه اسان جو سروس اسٽرڪچر آڻيو اسان هن بجيٽ بڪ اچڻ واري اچي هن ۾ اسان هي شي کڻي اچو ڇو ته هن جو طور طريقو سڄو الڳ آهي هاڻي هي شي سمجهائيندو ڪير هتي پڙهيو لکيو ماڻهو اسان جو پڙهيو لکيو ماڻهو هڪڙو ئي آئون سمجهان ٿو سائين انتظار صاحب هيو پر سائين انتظار صاحب کي لالچ کائي وئي اندر ۽ سائين جيڪو آهي نه ٿوري تنقيد برداشت ٻڌڻ کان پوء دل برداشته ٿي ٿو وڃي هڪڙا ماڻهو آهن تنقيد ٻڌڻ کان پوء بوسٽ اپ ٿيندا آهن جاڳي پوندا آهن يار منهنجي مٿان تنقيد آئون ڪري ڏيکاريان آئون ڪري ڏيکاريان پر هن ۾ جيڪو ٿورو ڪير چوندو تون معنيٰ حساس طبيعت جو ماڻهو تنقيد ۾ صفا ڊل ٿي ويندو مون کي ته اچڻ هاڻي آئون ڪونه ڪندس اهڙي حساب سان مهر صاحب ته انا پرست ماڻهو آهي. مٺيون ڳالهيون ڏاڍيون سٺيون ڪندو. منهن تي ويهندو مطمئن ڪرڻ جي وڏي ڪوشش ڪندو. بابا تون مڃ تون بابا فيل ٿي وئين. هاڻي ڀلا ڇڏ ٻن کي ڪم ڪرڻ ڏي. ان کي اچ ته اسين وري هنن جي ڏاڙهين ۾ هٿ وجهون نه. اسان هنن کان پڇا ڪيون. نقصان اسان پرائمري استاد جو ٿئي پيو. توهان سينيئرس جيڪي آهن باقي پنج سال چار سال پنج سال چار سال توهان وڃڻ وارا آهيو توهان کي سرڪار ڪون ڏيندي وڌ ۾ وڌ فائدو اچي سروس سرٽيفڪيٽ جو ته معنيٰ سورهين ۾ ويندا سترهين ۾ ويندا اهي به جيڪي تعليمي شرط لاڳو اهي ايندا جن جي بي ايڊ هوندي ان حساب سان جيڪو پر اهي به خيالي ڳالهيون جيڪي انتظار صاحب ٻڌيون سرڪار جي طرف اهڙي ڪا ڳالهه ڪونهي ڪا حاصل مقصد اسان اچون ٿا وري مسئلي جي حل تي مسئلي جو حل اهو آهي ته وري ميٽنگس ٿيڻ گهرجن سيڪريٽري سان ڪير ڪري توهان اليڪشن پيا ڪريو هيڏانهن استاد ڦٿڪي پيو مٿان بجيٽ اچڻ واري آهي ٽي چار مهينا اهي ئي آهن ان ۾ پريڪٽس ٿيندي تڏهن ئي ڪم ٿيندو توهان پنج سال قابض ٿي ويا ٻه سال ٻيا به توهان اليڪشن اليڪشن ڪوٽ ڪوٽ ڪڏي ڪڏي اڃا ٻيا زيان ڪري ڇڏيندا. بابا استاد جو نقصان پيو ٿئي پرائمري سائيڊ کي ٽيڪ اوور ڪري پيو سيڪنڊري سائيڊ وارا تان جو اشرف خاصخيلي صاحب جيڪو آهي معنيٰ نموني سموني ڪري جيڪو آهي هي ۽ اشرف خاصخيلي چلو ڏوهه نه به هجي ته پر ايس ايس گروپ جيڪو آهي اتي گواز جو جيڪو گروپ آهي ٻيا جيڪي مطلب مٿي جيڪا افسر ويٺا آهن جيڪا پاليسي ميڪر جيڪي ٺاهين ٿا انهن جي سوچ اها آهي ته سترهين گريڊ جون ارڙهين گريڊ سيٽون اڃا ڪريٽ ٿين پرائمري سائيڊ هجي ڪهڙي به سائيڊ اسان جا ماڻهو پروموٽ ٿي زياده ايندا اسان پاڻ هن پاسي گهڙي وينداسين اسان جي پرائمري سائيڊ وارا ننڊ ۾ ستا پيا آهن پنهنجي جهيڙن ۾ غرق لڳا پيا آهن سو دوستو هن ويڊيو کي وڌ کان وڌ شيئر ڪيو ٿورو جيڪو سو ڪرٽيسزم ڪيو ۽ ٿوري هنن جي ڪن مروڙ ڪريو چاپلوسي چمچاگيري ڇڏيو جيڪي ضلعي جا صدر صاحبان آهن اهي مرڪز جا پنهنجي ڀلي ڪهڙي به گروپ سان هجن انهن کي هي ڳالهيون ٻڌايو توهان بابا ڇا هي مسئلا آهن هي معاملات آهن توهان مٿي ڳالهايو ته صحيح وفد جي شڪل ۾ سيڪريٽري سان ملو ته سهي، جيڪي اسان جي ڪهڙي به گروپ جا جيڪي مثال جي طور تي سٺي صاحب جا يا سڪندر جتوئي صاحب جا به جيڪي حامي ضلع آهن صدور صاحبان جيڪي آهن اهي به وري هنن جي چمچا گيري ۾ لڳا پيا آهن. مهر صاحب جا جيڪي صدر صاحب آهن بابا توهان مشينري جيڪي آهن نه ضلعي جا صدر ۽ تعلقن جا صدر توهان آهيو توهان جيڪڏهن بوسٽ اپ ڪندا ۽ توهان ڳالهائيندا هنن سان نه تڏهن ۽ توهان هر ڪو سوشل ميڊيا تي ڳالهايو لکو بابا اظهار جمهوريت آهي اظهار جي آزادي آهي ڪن مروڙ ڪريو ادارن ۾ اسين ڪونه آهيون. اسان جهڙو ادارن ۾ هجي اسان سڀني کي بوسٽ اپ ڪريون. بدقسمتي اها ئي آهي اسين سمجهون ته سڀ ڪجهه ٿا پر اسان جي ڳالهه کي چوندا چريو آهي. اهو دانشور ٿيڻ جي ڪوشش ڪري ٿو بابا منهنجي 18 سال سروس ٿي ائين رڙيون ڪندي ڪندي باقي چند سروس به ويندي گذري. 2001 کان وٺي جيڪي اسين بعد وارا آهيون توهان اسان جي لاء وڏو نقصان ڪيو پر ايندڙ جيڪي ٻچا نوان آيا آهن انهن جو مستقبل تباهه نه ڪريو. هي وڏي کيپ آئي آهي لکين آهن هي ويچارا ڪورا ڪاغذ آهن. هنن جون پگهارون ڪون ٿيل هن، هنن کي خبر ڪونهي ڪو ته پگهارون ڪيئن ڪرايون، هو جيڪو سو جيئن گهڻيون ڳالهيون ان تي نيڪسٽ ٽاپڪ تي جيڪو ان تي ڊسڪس ڪنداسين. سو دوستو ڪلسٽرنگ پاليسي تي جيڪو مون ڊسڪس ڪيو آهي توهان جيڪو مرڪزي پنهنجي اڳواڻن جي ڇڪ ڇڪان ڪيو ۽ اهي ڳالهيون انهن سان شيئر ڪيو اسان جي استاد جو نقصان پيو ٿئي بجيٽ جيڪا سا اچي پئي بجيٽ بڪ ۾ اهي شيون جيڪي سي کڄي ويون ته پوء توهان کي وري واپس ورائڻ ۾ ڏاڍو ڏکيو ٿيندو. سروس اسٽرڪچر جيڪا توهان ڳالهه ڪريو ٿا، بجيٽ بڪ ۾ منهنجي ڪو نالو نشان ڪونهي. هڪڙي افواهه آهن سورهون سترهون گريڊ پرائمري سائيڊ جي لاء. ايڪچوئل ريئلٽي اها آهي ته ڪلسٽرنگ پاليسي جيڪا اچي پئي ان ۾ ٽيڪ اوور هنن سيڪنڊري وارن ڪري ڇڏيو آهي. هاڻي اهي جيڪي سيٽون ٿينديون ته ايڇ ايس ٽي کان ايڇ ايم هنن جون سيٽون وڌنديون. ايڇ ايس ٽي کان ايس ايس هو وڌندا، ايس ايس ٿي ڪري وري انهن سيٽن تي انتظامي سيٽن تي هو اچي ويهندا. هي جيڪي اسان جي پرائمري سائيڊ جا اسڪول به هنن وٽ هليا ويندا. اسان رڳو تاڙيون وڄائيندا رهجي وينداسين، هڪ ٻئي جي جنڊا پٽندا بس رهجي وينداسين. سو جيڪي تعلقن جا صدر آهن، ضلعي جا صدر صاحبان اهي گهٽ ۾ گهٽ پنهنجي اڳواڻن سان ڳالهائين. ڌنڌو سڀ ڪن پيا، ڪير ڪونه ٿو ڪري اسان کي خبر آهي. ڪو به جيڪو سو ڪيس رٽائرمينٽ جو مفت ۾ ڪونه ٿو ٿئي، تقريبن 90% سڀ ڪمايو ٿا. توهان جيڪو آهي جي پي فند تي پئسا وٺو ٿا توهان جيڪو آهي هڪڙي فائل ٻي وڃي ٿي جيڪي ايس ٽي آر ۾ جيڪي نالا چڙهايو ٿا هر ڌنڌو ڪر هر ضلعي جو اڳواڻ تقريبن ڌنڌو ڪري ٿو پر ڪجهه روزي حلال ڪيو تنظيم کي مرڻ نه ڏيو تنظيم کي زنده ڪيو مرڪزي اڳواڻ کان پڇا ڪيو اهي جيڪي جهيڙا جيڪي ٿيا ٿيندا رهندا پر اهي سهڻا ادارن جي اندر آهن ۽ ادارن کي هٿ سان توهان تباهه ڪري پنج سال توهان اداري کي تباهه ڪيو ڪجهه ڪم ڪرڻ ڏهه سال انتظار صاحب کائي ويو تباهه ڪري ويو مهر صاحب پنج سال کائي ويو انتظام هڻ الزام جنھن جي مٿان هڻن ٿا انهن کي به ڪرڻ ڪونه ٿا ڏين پاڻ به ڪونه ٿا ڪن خير اهو هجن ها ته اسين هنن کي چئون ها پر سيٽن تي ته بظاهر کٽيل ته توهان آهيو نه توهان ايترا ڪمزور آهيو جو توهان کي بليڪ ميل ڪري هو ڏهه سال وڃائي ڇڏيا بليڪ ميل ڪري توهان جا پنج سال هن وڃائي ڇڏيا بابا قابض ته تون سيٽ تي ويٺل نه منهنجا راڻا ڪاوڙ ڇو ٿو ڪرين اصل حقيقت اها اٿئي خير دوستو ويڊيو ڏاڍي وڏي ٿي وئي اٺ منٽن جي ٿي وئي آهي معذرت ۽ منهنجي استادن کي گذارش آهي ته منهنجي ميسج کي ٻڌجو ضرور ۽ شيئر ڪجو ۽ ڪمينٽس ڪجو توهان جا ڪمينٽس جيڪي آهن آئون وري پڙهندو آهيان وري ان تي وري ٻيو پروگرام ڪرڻ جي سوچيندو آهيان ته وري مونکي ڇا ڪرڻ گهرجي ڪيئن چوان بغير تياري جي بس ڊائريڪٽ اچي ويهي ته توهان سان هي ڊسڪس ڪندو آهيان منهنجو هي پيغام هر استاد تي پهچڻ ته گهرجي جيڪو ظلم ٿئي پيو پرائمري سائيڊ سان.